تربت ءَ بھتہ مافیا وت سر بوتگاں۔ تجابان مارکیٹ ءَ چہ سلاہ زور ءَ بیپاریاں 4 لکھ کلدار ءُ سئے موبائل فون پلگ بوتگ۔ ہالانی ردا تربت بازار ءِ تجابان مارکیٹ ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ءَ دکاندار رفیق بلوچ ءَ چہ 1 لکھ ءُ 5000 کلدار، نعیم ءَ چہ گران نہادیں موبائل فون ءُ 5000 کلدار پلتگ۔ ہمے وڑ ءَ گوستگیں روچ ءَ دگہ یک مارکیٹے ءَ چہ 3 لکھ کلدار پلگ بوتگ۔ زانگ بہ بیت کہ پولیس ءِ چوکی چہ ویل جاہ ءَ 100 میٹر ءِ سرا موجود انت۔ پدا ہم روچ ءِ رحمانی، دکاندار ءُ ڈیزل ءِ گاڑی پلگ بوگ ءَ انت۔ لٹ ءُ پل ءِ ہلاپ ءَ تجابان مارکیٹ ءِ دکانداراں زہرشانی درشان کتگ۔ رندترا میونسپل کارپوریشن ءِ چیئرمین قاضی غلام رسول ءِ سدکی دیگ ءِ پدا زہرشانی ہلاس کنگ ءُ دکان پچ کنگ بوتگاں۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں کیچ ءِ ڈی پی او ءَ گوں گند ءُ نند کتگ ءُ دز ءُ ڈونگانی دزگیر کنگ ءُ دکاندار ءُ بیپاریانی رکھینگ ءِ لوٹ کنگ بوتگ۔